میرے اللہ میرے داتا زمانے سارے تیرے نے، حمد تیری ثنا تیری ترانے سارے تیرے نے، اور تو خالق کل جہان دا، تو مالک زمین و آسمان دا، تو خالق کل جہان دا، تو مالک زمین و آسمان دا، زمین والے زمن والے، زمین والے زمن والے، خزانے سارے تیرے نے، حمد تیری ثنا تیری ترانے سارے تیرے نے، اور روزے تے نمازاں بھی اور نذرانے نیازاں بھی، اور روزے تے نمازاں بھی اور نذرانے نیازاں بھی، عبادت میری تیرے لئی نمازاں میریاں۔ پروگرام دا باقاعدہ آغاز کیتا جاندہ ہے تلاوت قرآن مجید فرقان حمید تو میں تلاوت قرآن مجید واسطے دعوت داں گا جناب قاری ناصر صاحب نو کہ میک تے تشریف لیان اور تلاوت قرآن مجید ارشاد فرمان جناب قاری ناصر صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، المتقین فی جنات ونہر، فی مقعد صدق عند ملیک مقتدر، بسم اللہ الرحمن الرحیم، ان المتقین فی جنات ونہر، مقعد صدق عند ملیک مقتدر، ان المتقین فی جنات فی مقعد صدق عند ملیک مقتدر، بسم اللہ الرحمن الرحیم، الرحمن
بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما
تكذبان خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان